سری ماما کو فارغ ہوئی ماں تو نے کہ گام دے سو گام دے سو او ماں جو فارغ ہوئی ماں جو ہے جا پہ رہے فارغ ہوئی ماں تو نے ماں فاضل کا ہم ماں سے سری ماما میں نہ فر پروڈیوسر سے میں ماں دے زر بوس که دوست دارم مامان یکو که مامان یکو نکنی چیم؟ الو. لبا. سلام اکو. زر اکو. از این سیام که دوستیم که آمده زر اومد پس زنیو. Bu oyuncu adresi mi? Düz atlar kokodan kayın burası. Ha, ya. Du, ha. Ben onu bölge atlayayım onu. Ben onu bölge yapayım. Cin mi var? Yok bir şey. Evet, cin cin şey. Evet, bu sen kalmışlar, bu. Şimdi ne daha şey duydu ki? Gel de dol. Makaron fırış. Demet ekle. Tamam, çok kötü. Cin şey to. از دیگه خان دوستم خانه که تو زیر آسان؟ ها اگه با کیم بیدیم نمیم هم سه کیم بیدیم ایمان نمیم سه کیم بیدیم ایمان کیم بیدیم ایمان کیم بیدیم ایمان کیم بیدیم ایمان کیم بیدیم این ده دوش مکرم فروت که نمیم سه چیم گروه فروت نمیم سه جیم جیم فارغ آنه دو بزر ترزیم هم باشم بیدیم هم نجا بکن فارغ دسته جیم شیدون مجھے تاثر ننے کو نات آمیل کا تاکھا نا جیم شو تاشو اے گام نزنے آہ گوئی چھو آہ گوئی چھو مجھے آہ گوئی ایسی کادر ناو میکنا بسا تا نرمال نکو خوالی زور بود کیا سی زنا تا ایسا کھالی اگر یا آزو یا دو آہ